مکران آرٹ پروموٹرز بلوچستان ءِ بندوبوج ءَ کیچ میوزیم و کلچر کمپلیکس ءَ پنچ روچی آرٹ ورکشاپ ءِ مرچی ایگزیبیشن بزاں جوڑ کتگیں آرٹ ءِ عکسانی پدرائی ءِ درگت ءَ مراگشے برجم دارگ بوت۔ نوک بہندیں آرٹسٹاں وتی آرٹ مھلوک ءَ پیش داشت و آرٹانی بابت ءَ سرپدی دات۔ مراگش ءِ ہاسیں مہمان کمشنر مکران طارق قمر ات و آئی ءَ آرٹ چارتاں و آرٹسٹ دلبڈی داتنت۔ اے ساعت ءَ کمشنر مکران ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ یہ ہمیں اس چیزوں کو اجاگر کرنے کے لیے ان چیزوں کو بنایا جا رہا ہے۔ لوگ اس کی طرف آئیں، ٹیلنٹ اپنا دکھائیں۔ دیکھیں، یہ ایک لوکل ٹیلنٹ نہیں ہے، اب تو یہ گلوبل چیز ہے، انٹرنیشنل دنیا میں اس کی بڑی ڈیمانڈ ہے۔ لوگ ٹورزم کو جب پروموٹ ہوتا ہے، ٹورسٹ آتے ہیں، وہ ان چیزوں کو بڑا لائک کرتے ہیں۔ اس میں ایک انسان کو ایک سکون اور امن کا پیغام ملتا ہے کہ یہاں کے لوگ امن پسند ہیں اور امن کو ترجیح دیتے ہیں، اور معاشرہ تبھی پلتا پھولتا ہے جب وہاں پہ امن ہو اس میں۔ تو اس طرح کی چیزوں کو انشاءاللہ کرتے رہیں گے اور آگے اس کو اور پروموٹ کریں گے۔ مکران آرٹ پروموٹرز بلوچستان ءِ کارمستر و سینئر آرٹسٹ شریف قاضی و محکمہ کیچ میوزیم ءِ اسسٹنٹ ڈائریکٹر ایاز ہاشم ءَ گوشت۔ من اے ورکشاپ ءِ بارہ ءَ گوشگ لوٹاں کہ اے ادا کیچ میوزیم و کلچر سینٹر ءَ کمشنر صاحب ءِ تعاون ءَ چہ پنچ روزانی یک آرٹ ورکشاپے بوتا۔ و تو اے ورکشاپ ءِ توکا ما اے میسج دیگ لوٹاں کہ مئے چاگرد ءِ تہا گونڈوانی، یعنی جنک بہ باں یا بچک بہ باں، آہانی توکا باز آرٹسٹ ہستاں کہ آ ہستاں، آہانی توکا آرٹ فن، خاص کر ویژول آرٹ ءِ، ما پینٹنگ ءِ گپاں۔ اگر ما آرٹ ءِ گپا بجاں، آرٹ وا مزن ایں، آئی توکا فلمنگ، فوٹوگرافی، ایکٹنگ، درا کاہنتیں۔ بلے ویژول آرٹ ءِ یعنی پینٹنگ ءِ توکا مردمان موقع نہ رسگائیں۔ کیچ کلچر سینٹر ءَ ٹیچرز کے تعینات یکے ہستے اور ما کوششاں کہ آناں زوت آ فیسلٹی برساں تاکہ زباد بلوچیں ادا یعنی سرکاری حساب ءَ کلاس اسٹارٹ بی اور گونڈوان سرٹیفکیٹ رسی۔ شریف قاضی چہ بلیدہ تعلق داراں۔ مئے ادارے ہستے مکران آرٹ پروموٹر بلوچستان۔ ما بلیدہ ورکشاپ کتا، اے اولی رندے کہ کیچ ءَ ما اے ورکشاپ بوتا، کمشنر صاحب ءَ گوں ما تعاون کتا، ادا کیچ میوزیم ءَ مرچی آئی آخری مس ایگزیبیشن بوگا ایں۔ و اے ورکشاپ ءِ دوران ءَ گونڈواں شریں کارکردگی پیش داشتا و میل فیمیل تقریباً 30 مردم ءَ بہر زرتا و شریں کارکردگی مظاہرہ کتا و آؤکیں وہدا اے وڑیں پروگرام ایر کنیں انشاءاللہ و مردمان ءَ دعوت دیں کہ بیاہنت اے چیزا بسکاں و آرٹ ءِ باران مردمان سرپدی بہ بی۔ من پورٹریٹ زیادہ ہمے واسطہ بنائینیں کہ ایشانی نظریات انت چہ من زیادہ آنی بارہ سرپد تی، مطلب ایشی کہ یک سوچے داراں، یک ویژنے داراں، ما ہمے پرسنالٹی بنائینتگاں۔ نوک بہندیں آرٹسٹاں ہو فرید گوادری ءَ اے بابت ءَ گوشت۔ دیم ءَ مردم است، آ باید مئے آرٹسٹ ءَ موقع بہ بیت، چوناں بھی پلیٹ فارم ءَ موقع در کیت، آئی ءِ تھرو ءَ چہ باید دیمی بیارنت اور ہمدا چہ مئے آرٹسٹ دیما روت۔ مئے آرٹسٹ سک باز انت، چوناں بھی فیلڈ ءِ آرٹسٹ انت، بلے آ وتی لوگ ءِ تہا محدود انت، اے واسطہ کہ آ کس دیما نہ روت۔ یعنی من وتی جہد ءَ چہ آئی ءَ دیما، یعنی دگہ آرٹسٹ ہستاں، آ بلکہ وتی جہد ءَ چہ سپورٹ نہ کناں۔ دنیا ہما 1400، 1500 یا 1300 یا 1200 صدی توکا بچار، آرٹ ءَ را یک سکیں بلائیں ویلیو بوتا۔ نا کہ نی ماڈرن دور ءَ تو کائے گڑا ترا آرٹ ءِ ویلیو تو گندگا ئے، آرٹ ءِ ویلیو پورا کم، ہما کہ کیلیگرافی بی یا پینٹنگ بہ بیتیں، اے آرٹ بیتیں، ایشی تئی ریشو نی ماڈرن دوران ءَ سک کم اتکا اور سک باز مردم یا سک کم مردم ایشی نیمگا چہ روت انت۔ کسانی چہ شوق بوتا، ما چیز بنائیتا اور اے جو پینٹنگ ہستا، ما 2 گھنٹے تا بنائیتگاں، جو کہ گوشتا کہ 3 بجے بیائے اور 5 چھٹی۔ گڈسرا مکران آرٹ پروموٹرز ءِ نیمگا بہر زوروکیں نودربراں داد و شیلڈ دیگ بوت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔